دروت ءُ درہبات پلیں ہمبلاں، ہر کجا ہستے وش ءُ سلامت بات ئے۔ اللہ شمارا سلامت کن۔ چو کہ شما سرپدے کہ مرچی مئے بلاہیں نمیرانیں استادے اے دنیا ءَ نہ انت، بلے آئی ءِ چیزے وشیں گپ ءُ ہبر کہ گوں ما بوتگ انت ءُ مدام ما آئی ءِ کرا ہمے تامر روان داتگ انت، چہ واجہ ہمے سلاہ ءُ شور گپتگ، گڑا واجہ وتی دریں دانک ءُ ہبر پہ ما درشان کتگ انت ءُ ما ہمے گپ ءُ ہبراناں واجہ ءَ گنا ریکارڈ کتہ ءُ پہ شما پیشش کناں۔ امید انت کہ اے واجہ ءِ گڈی گپ ءُ ہبر ہم شمارا دوست باں کہ پہ بلوچی زبان ءُ لبزانک ءُ ادب ءِ واسطہ واجہ ءَ بلاہیں پندے برتہ ءُ باز کار کتہ ءُ جوانیں وشیں شعر بستگ انت۔ بیا انوں ما شما واجہ ءِ گپاں گوش داریں۔ جی واجہ مقدم، ترا اے استاد سچو خان بگٹی ءِ تامر چون لگے؟ باریں اے درگت ءَ تو وتی ہیال ءُ لیکہاں گوں ما درشان بکن تاکہ مارا ہم چیزے سرپدی برسیت۔ سلام علیکم پلیں برات، باز وش من چارت ءُ منا استاد سچو خان بگٹی ءِ بابت ءَ بھی سرپدی ملت، پرچہ ما کدی بھی نہ اشکتہ استاد سچو خان بگٹی۔ ما تانا سچو خان اشکتہ۔ ما واپہ گوشتہ انچو کہ ہما خان صاحباں نہ اردو ہبر کننت، ما گوشتہ بلکہ ہما خان صاحباں چہ، پرچہ سچو خان، پالے خان، پاٹے خان، چوشیں نام کہ یا ہمایانی گاں۔ بلے تئی اے ویڈیو ءَ چہ من سرپدی رست، باز باز تئی منت وار کہ استاد سچو خان بلوچ بگٹی ئے۔ جی ہو واجہ، بلے تو ایشی ءِ اے تمبورگ کہ ہستیں، اے تمبورگ ءِ بابت ءَ مارا کمو سرپدی دات کنے؟ استاد سچو خان ءِ گونا کہ دو تمبورگی انت، یکے کش انت، یکے آ کش ءَ۔ آ دومی تمبورگ ءَ گوشنت تمبورگ لنککی۔ ہما استادیں تمبورگ جنوکاں ایشی ءَ چہ پیس جننت، نوٹس جننت۔ ءُ ایشی کہ یا کوہ سلیمان ءِ بلوچان ءَ بندات کو، انوں مئی نیمگ ءَ بھی یستاں لہتیں مردم کہ ایشی ءَ چہ پیس جننت، اے تمبورگ ءَ چہ۔ ایشی ءَ گڑا کہ یا پردہانی جاگہ ءَ نشان جننت کہ لنکک خبر بکپی کجا نوٹس ءِ سر روگ ءَ انت۔ پمیشا کہ اے ایشی ءِ نام ءَ کتگ تمبورگ لنککی۔ جی واجہ مقدم، تو اے استاد غلام ءَ کہ بینجو جنگا انت ءُ رباب دوئیں جنگا انت، ایشی درگت ءَ کمو مارا سرپدی بدے، باریں اے چے وڑ کنگا انت تئی نزا؟ بلے، بلے استاد، من اے ویڈیو چارت، ماشاءاللہ۔ زانے لالا ہدا بخش، ایشی توکا ایشی چے ٹیکنیک کتا؟ اے بچا کہ دوئیں، دو سیم مان کننت، آپ ہم جننت یک سیمے، نوٹ جنگ ءِ واسطہ نا، یک سیمے مان کننت، دو سیم مان کننت، دو سیم اے واسطہ کننت کہ وقت اسٹروک جننت، اگر خدا نخواستہ یکیں سیم سست، بینجو بند مہ بیت، دومی سیم جننت۔ ایشی ءَ کہ یا یکیں سیم کہ یا بارگے مان کتا کہ بینجو ءِ درد ءَ وا، دومی کہ یا زنڈیں سیم مانی کتگ کہ چشیں تار درد ءَ بوارت رباب ءَ۔ نوں کہ یا بینجو ءِ ٹیب ءَ کہ یا بینجو والا تاران ءَ دست پر کنگ ءَ۔ او رباب ءِ ٹیب ءَ کہ یا ہما زنڈیں تار ءَ جنگ ءَ۔ بینجو والا تار ءِ ٹیب ءَ خاموش ایں۔ اے مزنیں استادی ایشی کتا، منگ لوٹی، منگ لوٹی، باز وشیں کارے کتگی۔ واقعی کہ یا ادا نہ بوتا، پرچے من دیستا، من یک سنگتے ءَ عمر سامی ایران شہر ایں۔ استاد عبدالرحمن تروزات ماتان اش گواراں۔ گڑا کہ یا آئی ءَ گٹار ءِ آواز کشتا، بلے یکے منی، من گوشتہ اے چونکا، نوں من سیمی پیش داشتگ، پرچے آئی وت بنائینوکے بی بینجو ءِ۔ نوں کہ یا من پیش داشتہ، گوشی بارگیں تار کہ یا بینجو ءِ آواز ءَ کشیت، زنڈیں تار کہ جنے گٹار مٹار نمونہ، انوں کہ یا ہمے رباب ءِ آواز کشتہ۔ باز وشیں، باز، باز، ہر چیچو تعریف بکنے، باز کم ایں۔ جی واجہ، نوں تو مارا استاد دینارزئی ءِ بابت ءَ کمو سرپدی بدے کہ استاد دینارزئی ءَ وتی ازم چہ کجا در برتا ءُ ایشی ءَ تئی ہم بازیں شعر ءُ لچہ گوشتگ انت، تو ایشی درگت ءَ تو باز نزیک بوتگ ئے، ایشی درگت ءَ کمو مارا سرپدی بدے۔ استاد رشید ءُ استاد دینارزئی چہ یکیں استاد ءِ کرا ہور شتگ ءَ یکیں روچ ءَ پہ دربرگ ءِ واستا۔ استاد نظر محمد نسکنتی ءِ کرا میوزک در برتگ ءَ، شاہی ءَ رند گڑا استاد ستار ءُ استاد رشید ءُ استاد دینارزئی ءَ ہور کراچی چاکی واڑہ نمبر 1 کہ انوں بلوچ اتحاد ءِ دپتر ایں، آ ٹیبا لیاری بلوچ ویلفیئر سینٹر ءِ نام ءِ سرا بوتگ۔ گڑا اشان ءَ یک کوٹی یے ہما سینٹر ءِ نیمگ ءَ چہ استاد دینارزئی ءُ استاد رشید ءَ دئیگ بو، گڑا اشان ءَ وتی کلب ہمودا پچ کو۔ ہور۔ جی واجہ، تو اے استاد امیر علی ءِ شعر ءِ درگت ءَ چی گوش ئے کہ اے واجہ خان صاحب، ارباب کھوسو خان ءِ گدا نشین انت، تو یک بلاہیں گشندہ ئے، تو ایشی ءِ بابت ءَ بریں وتی ہیال ءُ لیکہاں درشان بکن تاکہ مارا ہم سرپدی بہ ملیت۔ اے امیر علی بلوچ ءِ شعر تو دیم داتا باز وش۔ ایشی ءِ بابت ءَ یک چیزے بگوشاں۔ استاد دینارزئی ءَ من ءَ گوشتگ ات، گوشتی ریڈیو ءِ توکا اولی شعر کہ یا وتی کمپوزنگ ءِ توکا من جتا۔ او منی نازاکیں دل ترا چی انت؟ پرچے تو بیمار ئے، تئی دوا چی انت؟ مئے کئی احمد جگر ءِ شعر بوتہ۔ گوشی بلے وقت کہ ریکارڈنگ ءَ کہ شتگیں، گوشی گڑا اول کہ یا من کمپوزنگ کتہ۔ او پہلا پہلا شعر کہ یا من گوشتی امیر علی ءِ توار ءَ کہ یا ریکارڈ کتہ بوتہ۔ امیر علی ءِ توار ءَ، ہمے امیر علی کہ انوں تو چوشے کتہ۔ تئی باز منتوار آں کہ تو اے یک شعر دیم داتہ امیر علی ءِ توار ءَ، پرچہ ما امیر علی ءِ توار نہ اشکتہ بوتہ۔ استاد ءِ دپ ءَ ما اشکتہ بوتہ امیر علی ءِ نام، بلے ما توار نہ اشکتہ بوتہ۔ باز شر بوت کہ تو ایشی دیم دات، تئی مہرانی منتوار آں کہ مارا معلوم بوت کہ امیر علی کئے۔